هذه القضية منقولة مكررة، أنه في يوم من الأيام جمع الأساتذة، أساتذة النجف ومدرسيها، فقال لهم أنه أنا هذا الراتب الذي أعطيه هذا ملك شخصي إلي، لأنه أنا أقترض. السيد أبو الحسن رحمة الله عليه، مع أن الأموال كانت تجبى إلى من شرق الدنيا وغربها، ولكن كان ينفق. وحتى باع بيته وسكن في بيت إيجار، كان ينفق. الراتب اللي أنا أعطيه، أنا ما عندي مال، أنا أقترض في كل شهر. إذا اقترضت أنتم شيء، هذا القرض يكون ملك لكم. القرض المقترض يملك ما اقترضه، وأنا من ملكي أعطي هذا الراتب، وبعدين أنا أعوضه مما يصل إليه. وأنا لا أرضى أنه واحد يتلقى علوم عن غير أهل البيت أن يأخذ هذا الراتب، ما أرضى بذلك. واحد يترك أهل البيت، يترك النبي الأعظم، ويترك عليا، ويترك الحسن، ويترك الحسين، وينسج هو أفكار أو يعتمد على أفكار مختلقة. أنا ما أرضى. إحنا يجب علينا أن نعود إلى ثقافة أهل البيت، يجب أن نعود إلى معارف أهل البيت.